أهم حاجة في علاقة الصداقة الرباعية دي بيني وبين شاهندة ووداد وأمينة إنها دمها خفيف. بقدر الإمكان نتجنب المناقشة في المسائل الحساسة قوي، لكن في حاجات كتير قوي بنتفق عليها. رفاق السلاح أنا بحس كده، يعني أغلى لما يقول لك فلان الفلاني ده رفيق السلاح، ده أغلى رفق. Je pense que tout ceci nous unit. Ici, on vit des séries de ruptures. Par exemple, une rupture avec l'histoire. L'histoire nationale, les luttes. Et ça, c'est dur, que les choses n'aient pas changé après 30 ou 40 ans de ce qu'on a appelé la Révolution. وخلقت بحرين واحد مالح وواحد حالي وخلقت موسى ينغيك من فوق جبل عالي تاجر نزل سوق كان بده يشتري الغالي لقى الجواهر رخيصة والصدف غالي حزن فؤاده وقال يا ما اتبهدل الغالي كلام سمعناه من اللي قبلنا يقولوه بلدك تعزك كما ان الوطن غالي. C'est la maison où j'ai grandi. C'est la maison où j'ai grandi et je n'étais pas heureuse dans cette maison. Ce que je supportais alors le plus mal, je crois, c'est que ce quartier était un quartier populaire. C'est-à-dire autour de cette belle maison, il y avait des maisons de pauvres. Puis un jour, c'était les années 47, une petite fille m'a jeté des pierres parce que mon grand-père Ismail Sedhi venait de signer le traité Sedki-Bevin qui semblait rattacher l'Égypte davantage aux Anglais ou trouver une autre formule de maintien de la présence britannique. Et le pays était très contre. Ça manifestait partout, dans les rues, dans les écoles. Et là, cette petite fille m'a lancé des pierres à l'école. Et ça a été pour moi un choc dont je ne me suis jamais remise. C'est-à-dire que ça a été le premier choc où j'ai compris qu'on m'attaquait, mais que celui qui m'attaquait avait raison. Tout est revenu, la belle maison, les voisins pauvres. Donc ce drame politique a été pour moi à la fois un choc et une prise de conscience. 1947, j'ai 8, 9, 10 c'est après la Seconde Guerre mondiale. Mais le tumulte des événements. Entre 1946 et 1952, les luttes de libération contre la présence britannique battent leur plein en Égypte. Dans notre grande maison, tout le monde parle français et arabe seulement pour s'adresser aux domestiques. Et le sentiment amer d'appartenir à une classe dominante, de l'autre côté de la grille, complice de l'ennemi. Le peuple, lui aussi, parle l'arabe. Sa religion, c'est l'islam. C'est vers la même époque que j'ai compris le sens du mot istiqlal. Istiqlal, indépendance, semblait le mot-clé de l'époque. L'expulsion des Anglais, un mot magique, l'autonomie. Et j'en ai beaucoup souffert. Cette ignorance s'associe dans mes souvenirs au premier germe d'un sentiment qui ne m'a jamais quitté, celui d'une gêne et d'une solitude, d'une rupture, la première. Mon grand-père, c'est Ismail Sedki, plusieurs fois président du cabinet royal ministériel. C'était Farouk à l'époque. C'était le roi Farouk, oui. C'était une époque où Farouk jouait aux cartes, se faisait voir dans les clubs. Et pour mon grand-père, c'était pas bien. Les luttes étaient trop violentes pour supporter cette aristocratie dépravée. Alors que la misère était là. Le mouvement national battait son plein. Et cette aristocratie était dans cette dolce vita, tout à fait en dehors de ce qui se passait. Lui, comme homme politique conscient des intérêts de sa classe, la classe des propriétaires terriens, était contre cette immoralité.
رشحت 3 فتيات من طالبات جامعة فؤاد أنفسهن لعضوية اتحاد الجامعة هذا العام، فنجحت طالبة واحدة هي الآنسة وداد متري عن ليسانس الفلسفة بكلية الآداب. في الوقت ده سنة 51 يمكن كنت أول ست تقدر تبقى تخش في الاتحاد يعني. عندك حاجات كتير قوي. ده في حاجات كلها موثقة يعني. الدولاب. عندي بقى كل مطبوعات اللجنة النسائية للمقاومة الشعبية، مش موجودة عند أي حد من الستات دي. دي كانت عاملاها مدام سيزا نبراوي. يعني بدأوا اللجنة دي سنة 51، وبعدين كانوا في الوقت ده كان في العمل الفدائي في القنال عشان الاحتلال الإنجليزي اللي كان في مصر. اللجنة النسائية للمقاومة الشعبية إن أنا كنت مسؤولة عن منطقة المنوفية متهيألي إن هو ده. طيب يعني تفتكري إن هو هنا؟ طب بصي كده إذا كان هيبقى فوق الوش. التاريخ ده هو اللي يخلي يعرفك بالناس. مفيش حاجة تخلي الناس تقتنع بيكي إلا من خلال أنت عايشة معاهم وبتشتغلي معاهم وعرفوكي. بعد كده انا اولا الورق ده كله مانيش عارفه اي حاجه فيه. يعني انا ممكن دلوقتي دي مجلات المرحله اللي هي استشهد فيها، يعني في قصه جوازي وعلاقتي بصلاح ومشاركتي في الحركه العامه الوطنيه باعتباري وانا طالبه وكده، وبعدين قيام الثوره، وبعد كده بقى معاركي في الانتخابات والمعركه ضد الاقطاع، ومعاركي في ان انا اخد معارك انتخابيه برلمانيه، 3 معارك دخلتهم، وبعدين عملي في وسط الفلاحين في اتحاد الفلاحين ومكتب الفلاحين بحزب التجمع. دي يعني اهم ذكريات حياتي. هنا مدخل قرية كمشيش، بعد كده هنخش يمين هتبقى دي قرية كمشيش، يعني هي بتبتدي من اول هنا بس زمامها الزراعي من قبل كده و2000 فدان هي. ازيك ازي صح؟ اهلا يا حبيبتي. عشت الله يخليك. الله يخليك. سلام. لا خلينا بقى هم السلام عليكم. اهلا بيكم. رايحين ايه النهارده بقى؟ فين في الشوارع دي كلها. يا أمينة. ازيك يا حبوسك؟ أبوس ايه ما الجمال ده؟ يهمنيش. الله يخليك. والالوان الله الجميله يخليك، دي أنت اللي قمر، أنت اللي قمر. زمان وانا في امريكا يمكن في سنه 61 صيف 61 فقررت ان انا اكتب روايه. كانت وقتها موضه الروايات على طريقه فرانسوا ساجان. سميت الكتاب الروايه طريق الى منزلي. في النهايه المهم انا كنت راسمه ان الطريق الى منزلي لازم يودي منزلي ده هيبقى سرايه المجانين. فما كملتش الروايه لأن الحقيقة ما انتهتش بسراية المجانين، لكن أنا انتهيت بالسجن. دي من أجمل الأغاني. في حتة بيكلم فيها مصطفى كامل يقول له شهيد الحق قم تره يتيما بأرض ضيعت فيها اليتامى. في قضيته الظلام وأين ذهبتم بالحق لما ركبتم في قضيته الظلام شببتم بينكم في القطر نار كانت سلام
شببتم بينكم في القطر نارا على محتليه كانت سلامة. اتفرجوا. فالنهارده كده مدام بونجور. عندنا فيلم، فاكرة الفيلم بتاع عبد الوهاب اللي هي أول ما تسمعه تقول، هي بتعزف على البيانو تقول لك كفاية النهارده كده يا مدام بونجور. اللي أقدر أقوله يعني ممكن أسجل بداية معرفتي بصافيناز. يعني أنا كنت في العراق سنة 65 يمكن، وكانت بتجيني الصحف المصرية. فأنا مرة بمسك مجلة ولقيت فيه نقد مسرحي، كانت هي مسرحية أجاميمنون أظن. فأنا لقيت نفسي بقرأ نقد مسرحي مختلف خالص عن كل النقد اللي أنا قريته في حياتي كلها. فتتبعت صافيناز، وأول ما رجعنا مصر كنت حريصة جدا إن أنا أعرف الإنسانة دي، وفعلا عرفتها وما افترقناش لغاية دلوقتي. وصحيح أنا بختلف مع صافيناز في حاجات كتير، ويمكن حاجات أساسية، لكن قد كده العلاقة العظيمة دي خلت في إحساس إن مفيش أبداً أي خلاف بيننا وبين بعض. أنا عرفت وداد من أكتر من 40 سنة، مش معنى كده إن أنا وداد عجاز. إحنا صحبة مشتركة، إحنا الثلاثة عشنا كل أزمات وطننا ولحظات انتصاراته ولو إنها قليلة، ولحظات الهزائم اللي فيه والانكسارات اللي فيه. ووداد كانت أستاذتي، عرفتها كمناضلة في سبيل حقوق المدرسين والمدرسات في النقابة، عرفتها في الأوقات الصعبة وفي الأوقات الحلوة، وتاريخ معاركها ومعاركي اللي هي عمرها ما سابتني. بيتها كان بيتي وملاذي وحاجات كتيرة أنا اسمها مش هقدر أكمل. أصعب حاجة في حياة وداد مش الهند صاحبتها. ده ما فيهاش عيوب خالص. عشان وداد لا فيها عيوب. صافي أنا عرفتها على سلم وهي راجعة من أمريكا على سلم دار الهلال، وكنت نازلة من عند أحمد بهاء الدين، وكانت عقب استشهاد زوجي، كان ما فاتش 40 يوم يمكن أو شهر أو حاجة، وهي وقفت تقول لي أنت شاهندة أنت شاهندة. شاهندة صديقة عزيزة جدا، والحقيقة أحياناً بسمع كلامها لأن فعلاً رأيها كويس، وأحياناً بسمع كلامها علشان أخلص منها. لكن صاحبتي وبحبها. شاهندة تتعرف أكتر داخل السجن. اعتقلت معاها سنة 75 وسنة 81. شاهندة بقى في جوه السجن بص تلاقيها مسيطرة على الموقف. شاهندة تجيب لك في السجن، تجيب لك التلفزيون والراديو والجرايد والكوكاكولا، تقب تغطس تجيب لك كل اللي انت عايزاه. فطبعا القناطر من غير شاهندة وحشة قوي، فأنا أتمنى باستمرار إن أنا وهي يعني لما يبقى أخدوا قرار اعتقال يبقى لازم شاهندة معايا. أنا فكرت امبارح قلت شاهندة دي تمثل جمهور الهبات الوطنية. أي حد يخلص البلد من مشاكله هي معاه. يعني اكتشفت إن غلط تصنيفها إذا كانت يسار أو يمين أو ماركسية أو إسلامية أو جن أزرق. ايضا صافي انا برضو بقول انها لا تصنف سياسيا، اذا كانت هي قالت عليها كده. انا رايي صافي ما تقدرش تحطيها في خانه حزب، هي حزب بحاله. هي اللي هي بتقتنع بيه بتقوله، سواء شمال يمين يسار اسلامي علماني، هي بتقول اللي هي مقتنعه بيه. اولا يا شاهندة، نعم، الكلام اللي انت قلتيه عليا ايوه شبه الكلام اللي انا قلت عليكي.
بس انا كلامي ينطبق عليكي وانت كلامك ما ينطبقش عليا، يعني مش كل حاجه انا اقولها تقلديني. حاضر يا ابني. لا حقيقي يعني انا واضحه المعالم جدا، حتى زي عينيا الفيتشرز بتاعت وشي كلها واضحه. انا مش هخش في جدل، تمام. انما انا قصدت وانا بقول عليكي ان انت ما تتصنفيش، بمعنى مش ما تتصنفيش في مجملك. طبعا انت تيار اسلامي، دي بلاش تدبيس برضه. طيب. لا يعني انت انا فكر اسلامي. فكر اسلامي. لا انا مش محدده قوي كده، انت عارفه عني ده. انما اقصد ان انت ما ينفعش تخشي جوه اي تنظيم او اي حزب، ما فيش اطار كده اقول صفيناز دي حزب اخوان المسلمين ولا حزب مش عارفه ايه ولا حزب ايه ولا حزب ايه. انت الاسلام بالعكس، انت الاسلام الحلو الجميل اللي اتمنى ان اشوف كل التيارات الاسلاميه بتبقى زيك فيه. ده المعنى اللي انا حبيت اقوله. اما بقى الخلاف بتاع الناصريين والبتاع فمش هتناقش معاكي. انا عرفت امينه في معتقل القناطر سنه 81، بصت في السجن كده وقالت انا كان نفسي امر بالتجربه دي بس مش كتير. On est le 16, le 15, le 14. Ça fait 330. Avec les romans? Oui. Écrire pourquoi? Qu'y a-t-il d'exceptionnel dans ce que j'ai à dire? En prison, c'est comme si l'on était entre parenthèses. Je ne sais plus rien de la vie. Les yeux de Saïd me regardent triste et tendre. Sa gentillesse m'accompagne. Marouane est le plus bel enfant du monde. Alors en prison, on était privé de papier. On écrivait sur n'importe quoi, y compris sur du papier de paquets de cigarettes. Saïd, mon mari, qui est aussi un peu mon frère, il y a un lien comme ça de fraternité entre nous, est également mon collègue. Il est évident que je suis plus âgée. Et Safi m'a dit une chose très intelligente. Elle m'a dit, épouse-le si il est capable de comprendre que pour toi, ça va être plus difficile que pour lui. Et puis, bon, ça s'est fait comme ça. Quand je suis sortie de prison, on s'est mariés. Bon, là, c'est un choix que j'ai fait depuis très jeune, de vivre dans le peuple égyptien. Ça fait partie d'un choix politique, mais aussi humain. La différence a marqué ma vie. La différence, c'est tout un chemin aussi. Vivre contre soi à des moments. Moi, ici, j'ai cru que je pouvais me fondre dans la vie de la campagne. Mais en fait, c'est une utopie. On reste soi-même. On ne s'identifie pas. Il y a quelque chose chez le paysan égyptien que je trouve très beau. D'abord, une profonde gentillesse et puis une compréhension par-delà les concepts. Et souvent, je me suis sentie comprise ici, sans qu'on puisse dire de mots. Le soir où je suis arrivée, j'ai passé la nuit dans la cellule des politiques. Ces femmes entassées dans une petite chambre. Safi monologue. Shahen dasseté sur son matelas. Je ne la connaissais que de réputation. Son mari, Salah Hussein, a été assassiné sous Nasser par des propriétaires terriens, la famille El-Fei. ما دي عدة القهوة. مش بقى الواحد يروح يعملها وخلاص، لا هي قاعدة وحركة ويعملوا كل حاجة سوا. هم قاعدين يكلموا عن همومهم. أنا لقيت إن ده علاج، بيبقى علاج. واحنا كنا بنعمل ده في السجن، فاكرة؟ أيوه أيوه. ها كلميني بقى عن كتاب يا أمينة، بما إنك أنت ناقدة عظيمة وأنا معجبة بكتابتك. يا سلام. وأنا قلت إن إحنا صديقتين نتفق في الأهداف ونختلف في الوسائل. الكتاب. ترجمي لي حتت. أنا ترجمت حتت. Abbassia Est était un des plus beaux quartiers du Caire, des plus authentiques. Vert. Nous, les habitants de l'ancienne Abbassia, nous avons beau la quitter, nous lui revenons toujours. Tous les matins, avec ma sœur Fatma, nous traversions la place Farouk depuis le début de la rue d'Al-Abbassia, près du jardin. ده كان اسمه ميدان فاروق، وبعدين بعد الثورة بقى اسمه ميدان الجيش، وكان الحقيقة من أهم الميادين الجميلة في طفولتي.
من البقايا العمارات الجميلة اللي لسه من أيام طفولتي مستمرة إلى النهاردة العمارتين دول. وبعدين العمارة الثالثة دي عمارة مشكي دي، إنما برضو كانت من العمارات اللي الواحد يبقى ماشي بشموخ حاسس إنها شيء جميل وبيبص لها متمتع. وكنت أجي بقى من شارع العباسية أمشي أعدي كده هو ميدان الساعة، كان في ساعة جميلة في النص، ونسمع يا شباب النيل يا عماد الجيل هذه مصر تناديكم فلبوا. Ô jeunesse du Nil, pilier de votre génération, l'Égypte vous appelle, répondez-lui. الله. حتى بالفرنساوي حلوة. حتى بالفرنساوي. كنت بتقولي بقى من نفس البلكونة شفتوا أيوه. أبطال الثورة. فات موكب الضباط الأحرار سنة في يوليو 52. أنا لسه فاكرة